عظمت تے شان والے رسول۔ رسولا من انفسہم، اے اعرابیہ، قرآن تے ایمان والیو، اے وی اللہ دی منت ہے کہ رب نے جیڑھا رسول تہاکوں عطا فرمائے، او عربی وی ہے، عربی ٻولݨ والا وی ہے۔ یتلو علیہم آیاتہ، او رسول ایمان والے دے سامݨے اللہ دی آیات دی تلاوت فرمیندے، بدکرداری دے جراثیم توں پاک رکھیندے اور انہاں دے دلاں وچ ایمان دی شمع روشن کرے۔ ویعلمہم الکتاب، ایسا رسول ایمان والے کوں اساں بھیجے جو انہاں کوں کتاب دی تعلیم عطا فرمیندے، والحکمۃ ای السنۃ، اور او رسول لوگاں کوں اپݨی سنت دا، اپݨی سیرت دا درس وی ارشاد فرمائے۔ اس آیت پاک دے اخیر وچ اللہ رب العزت نے فرمایا، وان کانوا من قبل لفی ضلال مبین، کہ اس رسول دی آمد توں پہلے لوگ ڳئے رل ہن، گمراہ ہن، بھٹک چکے ہن، ضلال مبین تک جا پہنچے ہن۔ فان کانوا من قبل، اگرچہ کہ وہ لوگ کھلی گمراہی میں جا پہنچے تھے، یعنی پاک نبی سئیں دی آمد توں پہلے، حضور دی ولادت باسعادت توں پہلے، نبی سئیں دے میلاد توں پہلے، پاک نبی سئیں دے اعلان نبوت توں پہلے، قرآن آہدے کھلی گمراہی ہئی، لوگ بھٹک چکے ہن، صراط مستقیم توں ہٹ چکے ہن، اور لوگ گمراہی تک جا پہنچے ہن۔ گمراہی کتنا ہے؟ جب حضور کائنا آئے ہن، اندھیرے کیا ہن، حضور آئے تاں بہاراں کیا ہن۔ سبحان اللہ۔ ساؤنڈ والے بھائی کوں گزارش ہے کہ ایکوں ختم کر ݙے۔ ہݨ چند جملے ایں موضوع تے سماعت فرماؤ کہ جݙݨ تہاݙے میرے پاک نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا میلاد نہ تھیا، جب حضور دی آمد نہ تھئی ہے، آپ نے اعلان نبوت نہ فرمایا، اوں ویلے کائنات دے اندر ظلمات کیا ہن، اندھارے کتنے ہن، بے راہ روی کتنی ہے، اور لوگ گمراہی دے اندر کتنے ہن۔ حضور آئن تاں بہاراں کیا ہے، حضور آئن تاں رحمتاں کیویں ہے۔ صحیح بخاری جلد اول، صفحہ نمبر 447، راوی حدیث پاک دے سیدنا مغیرہ بن شعبہ علیہ رضی اللہ تعالی عنہ، آپ فرمیندے، نحن ناس من العرب، فرمائے اساں عربی لوگ ہاسے، پاک نبی سئیں دی آمد توں پہلے، فرمائے ساݙے حالات اے ہن کہ کنا نعبد الشجر، اساں عربی لوگ وی عبادت کریندے رہ ویندے ہاسے درختیں دی۔ والحجر، اساں پتھریں کوں سجدے ݙیندے ہاسے۔ پاک نبی سئیں دی آمد توں پہلے صحابی آہدے ساکوں اللہ دی ڄاݨ وی نہ ہئی، رب دی معرفت تے سنڄاݨ نہ ہئی، اساں کوں اتنی خبر نہ ہئی، اساں ہتھ کیندے کوں ٻدھݨے، اساں متھا کتھاں ٹیکݨے، اساں سجدے کیکوں ݙیوݨے۔ فرمایا گمراہی دا عالم اے ہا کہ اساں عربی لوگ وی خالق دی ذات توں واقف نہ ہاسے، مخلوق ہئی پر خالق دی ڄاݨ نہ ہئی، مرزوق ہاسے پر رازق دی خبر نہ ہئی، طالب ہاسے مطلوب دی خبر نہ ہئی، قاصد کوں مقصود دی، واجد کوں موجود دی، محب کوں محبوب حقیقی دی اور عابد کوں معبود برحق، مسجود حقیقی دی کوئی خبر نہ ہئی۔ فرمایا اساں عربی لوگ، حرم پاک دے وسدے لوگ، مکے پاک دے واسی لوگ، اساݙی حالت اے جا پہنچی ہئی کہ اساں درختیں کوں خدا سمجھدے ہاسے، پتھریں کوں ونڄ کے سجدے ݙیندے ہاسے، ہتھیں نال پتھر کھڑیندے ہاسے، گھر دے پتھریں کوں خدا سمجھ کے سجدے ݙیندے ہاسے۔ ساکوں کوئی خبر نہ ہئی کہ اساں سر کتھاں ٹیکݨے، متھا کتھاں جھکاوݨے، سجدہ کیکوں ݙیوݨے۔ پر تھیا کیا؟ فرمایا، اذ بعث الینا رب السماوات ورب الارضین رسولا من انفسنا، اے محمد، فرمایا رب نے کرم فرما چھوڑے، حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوں رب نے بھیج کے اساں رلے ہوئے کوں بچا چھوڑے۔ نبی ساݙا ہتھ پکڑ کے کفر توں بچا کے رب دا سوہا بݨا چھوڑے۔ ہک وقت ہا کہ انسان رب کوں وی نہ ڄاݨدا ہا، پر نبی سئیں سبق پڑھائے۔ قرآن نے۔